ها سائين. دوستو اڄ اسان سنت هردارام نگر جي ليڪ ويو سٽي ڪالوني ۾ ويٺا آهيون جتي اسان جا خاص متر رهندا آهن خاص اديب شاعر ڀڳوان ٻاٻاڻي صاحب ڀڳوان ٻاٻاڻي صاحب جي گهر ۾ ئي آهيون ته ڇو نه ان جو فائدو وٺجي شعر و شاعريء جي ڪا رنگت اچي وڃي سڀن جي سامهون ته بهاري اچي وڃي ڀڳوان ٻاٻاڻي پوء هڪ اڌ ڪو غزل ٻڌايو ته اسان جا دوست سڀ ڏاڍا ٿي توهان جي خوش ٿين. اصرار تي غزل پيش آهي. سائين ارشاد. اعزاز ۽ انعام سفارش بنا ملن. اعزاز ۽ انعام سفارش بنا ملن. اهڙا به ڪي مثال اکين آڏو ڪجهه هجن. واهه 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 واهه. سائين. حقدار جيڪي آهن ڳولهي ڪڍي اچون. حقدار جيڪي آهن ڳولهي ڪڍي اچون شل قاعدا ڪي اهڙا ڀي قوم ۾ ٺهن. جن جو نه واسطو ڪو ادب ۽ ڪلا سان آ جن جو نه واسطو ڪو ادب ۽ ڪلا سان آ هر منچ تي ٺهي ٺڪي بس سي ئي ٿا ويهن. حقيقت آ حقيقت آ. تهذيب ۽ ثقافت جن آ ختم ڪئي. تهذيب ۽ ثقافت جن آ ختم ڪئي، نيتاگري سماج جي هٿيائي تن هٿن. واه واه سچائي آ. نالائقن سهاري جي معتبر بڻيا. نالائقن سهاري جي معتبر بڻيا. تن جا ته ڏات هن شهر مان جلدي کڻائجن. تن جا ته ڏات شهر مان جلدي کڻائجن. تڏا کڻائيندا ماڻهن جا. ڀانئين وڏو ٿا خود کي ثقافت کان دور ٿي. ڀانئين وڏو ٿا خود کي ثقافت کان دور ٿي. ڪمزور قوم کي ته بڻايو آ تن وڏن. واه واه. ايمان ۽ ضمير کي جن آ سمهاريو. ايمان ۽ ضمير کي جن آ سمهاريو، سي ئي سڀن کي آڳ ٿا هر راهه ۾ ڏين. ڪهڙي طرح به ڪرسي اسان جي بچي وڃي. ڪهڙي طرح به ڪرسي اسان جي بچي وڃي. اڳواڻ اٽڪلون رڳو اهڙيون ٿا هلن. اڳواڻ اٽڪلون رڳو اهڙيون ئي ٿا هلن. اوڻايون، عيب، نقص سگهن روبرو چئي. اوڻايون، عيب، نقص سگهن روبرو چئي. اهڙا دلير صاف بندا ڀي ته ڪجهه هجن. اعزاز ۽ انعام سفارش بنا ملن. اهڙا به ڪي مثال اکين آڏو ڪجهه هجن. واه واه دوستو اها هڪڙي طنزي غزل اسان ٻڌوسين پنهنجي دوست ڀڳوان ٻاٻاڻي کان ۽ اميد آ ته توهان کي ضرور پسند ايندو. مهرباني.